تیوگیں ملک ءَ مروچی یوم پاکستان گوں جوش ءُ جذبگ ءَ دارگ بوتگ۔ یوم پاکستان 23 مارچ 1940 ءَ آل انڈیا مسلم لیگ ءِ دیوان ءَ منظور کنگ بوتگ۔ چہ ایشی ءَ پد برصغیر ءِ مسلماناں یک جتائیں ملکے واب دیستگ۔ اے قرارداد لاہور ءِ منٹو پارک ءَ پیش کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ 30 مارچ مئے راجی تاریخ ءِ یک عہد سازیں روچ انت۔ اے روچ مارا گوست ءِ یاد ءَ پرینیت۔ مروچی روچ بانداتی تاریخ ءِ بستار ءَ زندگ انت۔ گوستگیں 75 سال ءِ سفر ءَ ما جنگاں گوں دیم پہ دیم بوتگیں، قدرتی آفت ءِ مقابلہ کتگ۔ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو اے وہد ءَ تپاکی ءُ یکجائی ءِ ضرورت انت۔ مہلوک ہچ دری پروپیگنڈا ءِ بہر جوڑ نہ بنت۔ 30 مارچ 1940 برصغیر ءِ تاریخ ءِ مزنیں روچ انت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ جنجال است انت، بلے اے جنجال زوت گر ءُ دار کنگ ءَ انت۔ مارا یکجاہ بوگی انت، ضرورت انت۔ یک رندے پدا ناشرکاراں گوں کوشش کنگ ءَ انت، ملک چرے جنجالاں کشگ بہ بیت۔ مئے پولیس، رینجر، فوج ءُ انٹیلیجنس ہواری ءَ کار کنگ ءَ انت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ جاور انچوش انت، چہ ایشی ءَ چہ سیاسی ءُ معاشی محکمی اتک نہ کنت۔ گچین کاریانی بابت ءَ پارلیمنٹ ءَ راہشونی کنگ ءِ واک ءُ اختیار است انت۔ ما آئینی درجہ ءَ معاملہاں دیم ءَ برگ لوٹ ایں۔ سپریم کورٹ ءِ پرمان ءِ سرا الیکشن کمیشن ءَ شیڈیول داتگ۔ مارا اے پرمان ءِ درج ءَ گچین کاری عمل بندات کنگی انت۔ پی ٹی I ءِ راہشون اسد عمر، فواد چوہدری ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ فیصلہ سپریم کورٹ ءِ آئین ءِ خلاف ورزی انت۔ گچین کاریانی معطل دارگ ءِ فیصلہ ءَ پد سپریم کورٹ ءَ چیلنج کنیں۔ پٹیشن ءَ لوٹ کنیں کہ گچین کاریاں 30 اپریل ءَ کنگ بہ بنت۔ سرکاری اتحادی گلاہانی واہش انت کہ یکیں روچ ءَ درستیں گچین کاری بہ بنت۔ قانونی بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ آئین گوشیت کہ گچین کاری یکجائی ءَ بہ بنت۔ دو صوبہاں گچین کاری کنائینگ ءَ آؤکیں وہد ءَ بحران ودی بیت۔ یک مردمے ءِ ضد ءِ سبب ءَ دو اسمبلی پروشگ بوتگ انت۔ مروچی پاکستان یک رندے ناشرکاری ءِ آماچ انت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ فیصلہ ءَ پد پاکستان ءَ سیت ءُ نپ نیست۔ اے فیصلہ معاشی، سیاسی ءُ سیکورٹی جاوراں دیم ءَ ایر کنگ لوٹ بوتگ انت۔ آئین ءِ آرٹیکل 218 ءِ درج ءَ الیکشن کمیشن ءَ گچین کاریانی پلگار جوڑ کنگ ءِ واستہ گامگیج زورگ انت۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون ءُ بنجاہی وزیر مصدق ملک ءَ گوشتگ کہ تیل ءِ سرا سبسڈی دئیگ نہ انت، ایشی ءِ سرا I am F ایراد کپت نہ کنت۔ نیزگاریں مردمانی واستہ تیل ءِ نیاد کم ءُ ازگارانی واستہ گران کنگ بوگ ءَ انت۔ چہ ایشی ءَ پروگرام 2 کروڑ 14 لکھ موٹر سائیکل ءُ گاڑیاں نپ رسیت۔ سبی ءَ دو ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ ءِ آسرا ہشت مردم ٹپی بوتگ۔ سبی ءِ دمگ بگڑا غلام بولگ ءَ دو ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ، ہشت مردم ٹپی بوتگ، ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ ہالانی ردا دوئیں نیمگ ءَ تیر ءُ لٹ کارمرز کنگ بوتگ۔ ایلیمنٹری کالج ءِ بساں فیول نہ بوگ ءِ سبب ءَ نودربر پریشان ءُ تکانسر انت۔ کالج ءِ بساں فیول نہ دئیگ ءِ ہلاپ ءَ نودربراں مزن دگ بلاک کتگ ءُ درشانی درشان کتگ۔ نودربرانی گوشگ انت کہ بس ءَ فیول نہ بوگ ءِ سبب ءَ مئے وانگ ءُ زانگ اثرمند انت۔ ملک ءِ اے دگہ دمگانی وڑا سبی ءَ ہم رمضان شریف ءِ بندات بوگ ءَ گوں وردنی چیزانی نیاداں آزمان ءَ سر انت۔ منافع خور مہلوک ءَ لٹ ءُ پل کنگ ءَ انت۔ ہمک چیز ءِ نیاد ءَ مزنیں کساسے ءَ گیش کنگ بوگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ اے سال ءِ رمضان مبارک ءِ ماہ ءَ ہمک چیز زورگ ءَ ڈن انت۔